السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. فيلڊ مارشل سيد عاصم منير چيو آهي ته ڪنهن قسم جي معمولي اڳرائي تي به فيصلائتو جواب ڏينداسين. ڀارت جي فوجي قيادت کي خبردار ڪريان ٿو ته نيوڪليئر انوائرمينٽ ۾ ٻنهي ملڪن وچ ۾ جنگ جي ڪا به گنجائش ناهي. پاڪستان سان بنيادي مسئلا عالمي اصولن ۽ برابري جي بنياد تي حل ڪريو. هاڻي پاڪستان جو جواب ڀارت جي اندازي کان به وڌيڪ سخت هوندو. اسين اوهان جي بيان بازي کان ڪڏهن به خوفزده نه ٿينداسين. ڪاڪول اڪيڊمي جي پاسنگ آئوٽ پريڊ کي خطاب ڪندي فيلڊ مارشل وڌيڪ چيو آهي ته معرڪه حق ۾ پاڪستان کي تاريخي سبق سيکاري ڇڏيو. پاڪ فوج دشمن کي شڪست ڏئي قوم جي اعتماد کي وڌيڪ مستحڪم ڪيو. يقين ڏياريان ٿو ته پاڪ سرزمين جو هڪ انچ به دشمن جي حوالي ٿيڻ نه ڏينداسين. خارجين پاران پاڪستان خلاف افغان سرزمين استعمال ڪرڻ تي ڳڻتي آهي، افغانستان تي زور ڏيون ٿا ته دائمي تشدد بدران گڏيل سلامتي جي چونڊ ڪري. آمريڪي صدر پاران پاڪستان ۽ افغانستان ۾ جنگ بندي جي خواهش ظاهر، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته پاڪستان ۽ افغانستان ۾ جهڙپون ٿي رهيون آهن، پاڪستان ۽ افغانستان وچ ۾ جنگ بندي ڪرائڻ منهنجي لاء آسان آهي. نوبل انعام لاء نه پر انساني زندگيون بچائڻ لاء جنگيون روڪرايون. وائيٽ هائوس ۾ ميڊيا سان ڳالهائيندي صدر ٽرمپ وڌيڪ چيو آهي ته مون ست جنگيون روڪرايون آهن، ڪو ٻيو آمريڪي صدر هڪ به جنگ روڪرائي نه سگهيو، پاڪستان ۽ ڀارت وچ ۾ جنگ مون روڪرائي. وزيراعظم شهباز شريف چيو ته مون جنگ روڪرائي لکين انساني جانيون بچايون. ڪارساز سانحي کي 18 سال مڪمل، شهيدن کي لفظن جي ڀيٽا پيش، بينظير ڀٽو جي قافلي مٿان حملي ۾ 180 ڪارڪنن شهادت ماڻي. P P chairman Bilawal Bhutto Zardari شهيدن کي خراج عقيدت پيش ڪندي چيو آهي ته قوم جي روح تي 18 آڪٽوبر 2007 جو ڏينهن هميشه جي لاء نقش ٿي ويو آهي. آمريتي دهشتگردي جي ڳٺ جوڙ بينظير ڀٽو جي جيالن تي خطرناڪ حملو ڪيو، 180 بهادر جيالن جمهوري پاڪستان جي خواب لاء پنهنجي جانين جو نذرانو ڏنو، اسان شهيد بينظير ڀٽو ۽ شهيد جيالن جو مشن جاري رکنداسين، سينيئر وزير شرجيل ميمڻ پنهنجي بيان ۾ چيو آهي ته بينظير ڀٽو جلاوطني ڪاٽي وطن واپس پهتي ته ڪراچي ۾ لکين ماڻهن سندس استقبال ڪيو. دهشتگرد حملي ڪارڪنن جي شهادت کانپوء به بينظير ڀٽو جدوجهد جاري رکي، صوبائي وزير ڊاڪٽر اسرا پيچوهو ۽ ترجمان سنڌ حڪومت سميتا افضال پاران به ڪارساز سانحي جي شهيدن کي ڀيٽا پيش. ڪلوئي ويجهو جوابدارن سڱاوتي تڪرار تان مبينا طور پورهيت کي باهه ڏئي ساڙي قتل ڪري ڇڏيو، ڳوٺ ڪيٽي ۾ پورهيت حڪيم ڪپري کي باهه ڏئي ساڙيو ويو، اسپتال ۾ تڙپي تڙپي فوت. وارثن جو چوڻ آهي ته برادري جي ماڻهن سان سڱاوتي تڪرار هلندڙ آهي، پورهيت حڪيم جي ٻن پٽن کي سڱ ڏنا ويا هئا، بعد ۾ وڏي مڱڻيون ٽوڙائي ڇڏيون، بااثر وڏي مائٽن کي استعمال ڪري پورهيت کي باهه ڏئي ساڙي قتل ڪرايو آهي. ميهڙ ويجهو جوابدارن جو عورت تي تشدد، مٿي جا وار ڪوڙي تذليل، ٻارڙي اغوا، ڳوٺ ٺوڙها ۾ جوابدارن گهر ۾ گهڙي عورت کي تشدد ۽ تذليل جو نشانو بڻايو ويو. جوابدار ڏيڍ سال جي ٻارڙي شيرين کي به اغوا ڪري ويا، حد جي پوليس اگهور ننڊ پيل وارثن جي درخواست تي دادو عدالت پاران ايس ايڇ او ميهڙ کي شوڪاز نوٽيس جاري. نيو سعيد آباد جو فوجي جوان وانا ۾ دهشتگردن سان وڙهندي شهيد، ڳوٺ فقير آباد واسي ذيشان ملاح دهشتگردن سان وڙهندي شهادت ماڻي، وارثن کي اطلاع، شهيد جو مڙهه اباڻي ڳوٺ آندو ويندو.